تربت ءَ ڈسٹرکٹ کیچ ءِ چیئرمین شپ ءِ شیو بیو تچ ءُ تاک برجاہیں۔ 2022 ءَ بوتگیں بلدیاتی گچین کاریاں ہچ پارٹی ءُ گروپ ءَ انچو سیٹ نہ گپتہ کہ تچک ءَ وتی مردمی ءَ چیئرمین کت بکنت۔ پمشکا ہرچ راہشونی ءَ پہ چیئرمین بوگ ءَ گوں ایدگہ گل ءُ گروپاں اتحاد کنگی ایں۔ اے وہد ءَ کیچ پارٹی پوزیشن چو اے وڑ ءَ ایں: آزاد گروپ 11، بی این پی 10، میر ظہور بلیدی گروپ 9، میر عبدالرؤف گروپ 9، نیشنل پارٹی 8، میر لالا رشید گروپ 7، میر اصغر رند گروپ 7۔ بی این پی عوامی، بی این پی سید احسان شاہ، کاروان میر اکبر آسکانی ءُ میر ہوتمان گروپ ءِ دو دو چیئرمین آں۔ بلوچستان نیشنل پارٹی، پاکستان نیشنل پارٹی، کیچ یکجہتی پینل ءِ ہواری ءَ وتی چیئرمین ءِ آرگ ءِ فیصلہ کتگ ءُ اے دگہ پارٹی ءُ گروپاں گپ ءُ تران ءِ فیصلہ کتگ۔ اے وہد ءَ سوشل میڈیا ءَ ڈسٹرکٹ چیئرمین ءِ واستہ میر باہڑ جمیل دشتی، میر نیاز کیازئی ءُ میر ہوتمان ءِ نام دیما آہگ ءَ آں۔ کیچ ءِ سیاسی راہشونانی گوشگ ایں کہ ڈسٹرکٹ چیئرمین ءِ واستہ انچیں سیاسی راہشونے دیما آرگ بہ بی کہ اے اگدہ ءِ قابل بہ بی۔ آئی ءِ سیاسی ءُ سماجی شعور پختہ بہ بی، وانندہ ءُ معاملہ فہمے بہ بی ءُ علاقہ ءِ تہا مردمانی کار ءَ آہگ ءُ خدمت ءِ پژدر ءَ گون بہ بی، پرچا کہ کیچ ءِ جیڑہ ءُ جنجال باز آں۔ اے معاملہ غیر سیاسی مردم یا گروپانی اوست ءَ یلہ دئیگ بوت نہ کناں۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔